الله الرحمن الرحيم اللهم قلنا وليك الحجة بن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرض قاطوا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد صلوات بابا زي بلند پڑھو صل على محمد وآل محمد باوری بیٹھن تے مجلس ہومنی ہے تے صلوات ڈھلنی سارے بلند آواز نال پڑھو اللهم صل على محمد وآل محمد بس تبرکن حاضری نوکری اجازت میں نوکری پاک شروع کر دے مجھے مسلاؤ لحول ولاؤ قوت اللہ باللہ العلی اللذی بسم اللہ الرحمن الرحیم آواز بلند صلوات الحمدللہ الذی نور قلوبنا بولایت آل محمد جی صلوات الحمدللہ الذی نور قلوبنا بمصائب الحسین علیہ السلام لٹی گئی علی دیدھی بس تبرکن ایک جملہ مصائب دا مرہم سجاد دے زخمادی مرہم سجاد دے زخمادی و بیمار کو کر تنہا گئی فرمین نو تیرا وچ زندان دے مار ونجنا وہ بیمار کو بھولا سنگدا نہیں رو رو گیا دن تین کفن ضرور پواوا او پھپیاں دے کول ردا نہیں او کتھ سمر تو لے او تین دفن کراوا کو لب دی کبار دی جا بس ایک وائن بڑے پرانے دار بیچے دو قیدی آل محمد جے چلا گیا لے اید مظلوم من جنا اللہ دی عدالت چ زنجیر نال اٹھنا ہے بہو جی کیڑے کیڑے کے دن مرد وچوں تو عرت میرا ستوائی ماں موسیٰ قادم مستورا جو زائیں دی رلی دی جناب سکینہ ایرے مظلوم میں نہ کسے موسیٰ قادم دے زیور لہائیں نہ کئی اسگر دی بہن دیا رسیاں لہائیں میری مخدومہ جناب سکینہ دی آواز آنی ہے سجاد کافی عرض ہو گئے من پیو دا سینہ نے ملیا آواز آنی ہے سجاد تو جاننے میں پیو دا سینہ تے سمن دیا دیا سجاد آج تو پیو بڑھ میں تیری دی بڑھ دیا آواز آنی ہے سجاد کھیند میں تیر نال گلن کرا رو رو گیا دن بول پھر او چھوٹی اولاد علیہم بسم اللہ پڑھ کے براد زینے دے سام گئی اکل مار گیا دیئے سجاد اے دا سجڑے سامچ مار ونجے ان کتھے دفن کر دے
امام دی آواز آندی ہے سکینہ سرید حکم ہے جے نڑن جڑا نیڑے قبرستان ہوئے مری مخدومہ دی آواز آندی ہے سجا شریعت اے بھی حکم ہے جو اپنے میت نو امان چ رکھو امام دی آواز آندی ہے سکینہ تیری کیا مرضی ہے رو رو کیا دی وے سجا انشاءاللہ باقر نو سیرے پاوے آواز آنی ہے سجاد انشاءاللہ تیری رات رک ونجے سجاد کدا تا تیری قید رہے حسین آواز آنی ہے سجاد جتے ترائے معامل منگے آنی اتھے چاور چ منگے ہا آواز آنی ہے سجاد مارو باب نو وکھرے معامل جا باویا فرمین روات میرا میت میری مارو باب دی جھولی چا باویا جنا ماتم کرنا تا آواز آنی ہے ود کدے دون کرنا رو رو کیا دیے سجاد ہنتا کر بلاو کب بن گیا حسین اکبر دے اصغر دے درمیان میری چھوٹی جی قبر بنا ہویا او میں کیول اصغر دا گل چما کیول اکبر دا سینا چما رو رو گیا گا جگوا بھیڑ ملن انہیں آواز آندی ہے جگوا پردیشن بھیڑ دو سلاموں نے آخری وائن آواز آندی ہے سجاد ہن دیر نہ کر جلدی کر من بابا ملائے تو زیادہ جلدی نہیں کر سکدا او صدا او غیرے صدا او جو جو سر نیڑے باو جی آندا کی ہے اس انداز نال میری مخدوما جناب سکینہ مٹی تے لیٹ گئے ان اڑی امام سجاد پیو دا زخمی سن جائے میری مخدوما دے سینے تے رکھیا ہے پیو دے تسلب جم گیا دی ہے بابا نے دھرائی تسم بو امام دی آواز آندی ہے سکینہ میری دو کی جو کی نیب گئی ہے کی میں ودی نہیں بدی آئی ہے او چارن یوزائیں دی معصوم دھی تے رو رو گیا دیئے رو سار گواہ نا ہائے وہ دی ادائے دی دے وہ جیڑے سامی ازل مکم آئے پہلے دور لائے اوات چادرہ لٹیا خیمے آن جلا اوات محمل سادے ہائے وہ رازار اینا گھوڑیاں لبا جائے میں کو گھل واج بابا او دنیا اپنی دے ہو ہو گیا شام دی گرمی کھا ماشاءاللہ یہ تھے ذاکر اہل بیت جناب یاسر عباس کربلائی صاحب